حال کن مراد، منی اشکنگا گوشی تو چک سیر داتا۔ آؤ، چک رستگ مزنا، ما جاگیا ڈاک دا۔ اے مراد، تو چک سیر مارا چہ نرتما زن زیادہ وارتگا؟ ما ایوکا شمارا نا، ما وا کس نہ لوٹتا۔ گڑا مراد، تو وتی چک بارے کجا زامات کتا؟ ما وت پیمیں گریبے چارتا، ما ہمودا زامات کتا۔ مراد، انیگیں دور توکا گریب نے۔ صحیح گوشی مراد یہ گپا۔ چونے انیگیں دور و گریب نے۔ ہما ٹیم با گریباں کہ سیر نہ کناں۔ رندا شاں گدے سیر کو۔ ہچکے للکے کشاں۔ او نو! بچا، پہ ترا چون بی؟ بچا، ترا چون تو نہ روتگا ئے؟ منا جنا جتا۔ بلائیں سر ترا جنا جتا؟ تو گریوگا ئے؟ تو مارا بدنام کو۔ مراد، تو نگوئی ما غریبی کرا زامات کتا؟ او، ادا چا مراد؟ درو چلیمی نلی پداں شی جتگی۔ ہیں، ادا چلیمی بنی جتگی۔ کم باتی آڈی پاپ روشتگاں ڈے۔ پشتگی مراد تی چو۔ ہاں بچا، ترا شاں چلیمی نل جتا؟ بابا، ہمے چلیمی پدا چہ واسطہ ہمے جتگی۔ ترا اشاں کوشتا بازا، ترا دنگا چلیمی گینے ما۔ مراد، ما شر حیال کتا۔ یکی گندے منا سیرا ملوٹی نا، آ سیر بے کامیاب نبی۔ آ سالوں چک نماسگا بے نرسی۔ اشیں لونٹی لوں جانا اتکا۔ بس کن، اے ترا شا نہ کشتا۔ بس کن، اے ترا شا نہ کشتا۔ ہمے چلیمے پروش، تی پردہ چو ما کتگا۔ ہمشی میں 2000 زورتگا۔ تی پروشتے ہاں؟ ہاں، نہ کشتگے۔ ہمے چلیم لائٹ زورتگے، من چکر ریتگی جتگی۔ شر دونی آرڈر نہ پروشتگے۔ مراد، باندا گاڑی ء گر چہ تربتا بر اسکرائی کا۔ من خیالا چہ پالیگ پہا پروشتگاں۔ یہ چی ہے؟ چی پالمی ما اصلا چہ پالیگ ہیں یا دی مدر اتکا۔ یہ واہ وہمے، شما شا گنتے گنوک کنے۔ چونی زمانگی اتکا، پیسرا مردینا جنین جتگاں، انی جنین مردینا جننتے۔ مردینا جنین نجنا، اشی جند ہوا قربانے۔ مراد، تو اشی اشی وڑے نزوری نے داتیں۔ تو داتا بلائیں چار چانگی اشی جندی کوشت۔ او، دا چا پٹان چا پالڑی انتگاں ظالم آڑے۔ مراد چہ جاگہی یا بار یعنی نہ بچی۔ اشی رگاں چا، ساجی رگی سستگاں۔ چا بازو سک گریوگے۔ بس کا، اے تو نہ مرے۔ تو مارا بدنام کتا ہوا۔ ہے، ہے، بلائیں سر گریوگے۔ لج نہ کن۔ چوکا درد پہ وجہ چشیں۔ یا لنٹا مور بجنگے۔ وعلیکم السلام۔ ہاں مراد، من دکان دپا نشتگ تا، چوک گریوان روگا یا ماتکا حال گرگا بگو بر چیا برے۔ شکریں اللہ ء، ہچ نہ بیتا۔ اشی عادتیں گریوگ۔ مراد چتا ہچ نہ بیتا، زالا جتا چلیم لاٹ، جتا چلیم لاٹ۔ صحیح گوشی مراد، مرد و مردما چوشے جا۔ او، اشی کوشتا۔ منا باز زک کنگیں دل یا ڈولا گوشی بگری نی بلے پیراں گری ہوگا۔ ایرگیں روچا مرا تو پیک پہ اوشتا سوار تے ناچا کنان تے مرچ چوک جا۔ نا بیگو، زحمت نہ با۔ اشی بگری کم سور لوٹی۔ او مراد، پہ کم و سور لالچ تو چو گورکی دپا داتا۔ اڑے۔ مگرے مارا ودلی مان نی۔ تو نی منی سرے دے گئے، ہاں؟ مترگوانی سیر مکان، راشن گرانے۔ تو زار کشتے ہمسائگن لوگا وپتے۔ من ترا ناشتہ انچکے بدے، انچو جا، درو غلطی تئی کے۔ ہاو ہاں، غلطی مننگے۔ تو وپت گشتے ہمسائگن میتگا۔ تو گو بانور کشا نندے، چم سوری بدے، من چم سوری دا، من گنتر جا۔ بے اسود، بانورا کئے چم سور داں؟ مراد تو چوک وت جنائتا۔ ما کدی گوشتا بانورا چم سور دے؟ یو مردم جندے نئے۔ مراد، چو نئے تئی چوکی جتا، تا پد کے جنگ و دعوا کنے۔ شتر بہتر ہمشی چار مردم زیر، مسئلہ حل کن۔ پرچا کہ مسئلہ حل کنگا چی رشتہ مضبوط باں۔ چونائی چہ رشتہ ہمے چیزا کمزور باں کہ یک انسانی دومی انسانا سرپد نہ بی۔ اشیا تو راست گوشے، ما و جنگ دعوائی مردمے نیاں، منا دوستی بیتا من چک برتا زامات کتا۔ او مراد، تو راست گوشے، کسانے کسانے گپ، بلائیں لوگاں ویران کننت۔ او مراد، اگاں یکے لوٹی کہ مئے رشتہانی تہا کمزوری مئے، گڑا یکے دومی ءِ سرپد بیگ المی انت۔ بایدیں یکے دومی ءَ مردم برداشت بکن۔ او مراد، پہ جنگ جاکا مسئلہ حل نہ باں۔ گڑا جلیل، تو اے بابت ءَ چی گوش ئے؟ چون آیاں کتا، من نہ کناں۔